انا اقلع نروح دا يغدر العقل normal. اقلع اقلع تاقي قناص la Kabylie تيجدا ياك تيجدا. هذا les vues كاع ولا شي تقول ال monde entier ياك. يطيج الفال الغاشوك فرحان ويتغني ويتصا ويتحنشط في الفال. نعم. حتى سعد يغنى ماشي دوسا تقرا حتى الساقية. chanteur الساقية ولا هذا chanteur chanteur عقل. اقرا تبروفيتي ديال la Kabylie تدوير هكا نسيق la journée كي طيج une belle journée تحويس هكذا تبروفيتي شوية تموت. ها وقبل نغولا ريه لكن obligé ياك obligé هكا تا تموت القبائل تشبح طاس ياك قرع oui بربره la Kabylie شبح مليحة مية. وين يبغى ديرو حد الزورة مكانها كاع دي زورة مكانها كاع ويقرا تيك جدا تلقى الكتوفيرات ديال البويرة la ولاية 10 كرا les vues كرا les paysages ولا شي نوك ال monde اكو حاشا ذاك قلا l'Algérie قلا Kabylie الا واخا واخا voilà. يا وكي خلاص ال paradis sur terre ياك y a pas mieux que ça. ايه c'est un bijou c'est un bijou ياك. ايه oui voilà تجي شرقاد كنا قرا نشدو وخليتها تزرم تلاقي قناة تيجدا. voilà مازال غنتدوير اقرا تحويس نتبروفيتي شوية يطيج هذفال سعد يتغني يا غد toujours ال chanteur نهار ثاني يتغني يا غد. voilà شبحة موس القبايل مقلس. voilà voilà مازال كنا تزرم شبحة موس القبايل طيلة تجرينا شوف لي تدفل. ولا شي سكت موراني الله عشان ذاك غورنا قال لك بيلينا شبحة طاس مقلس. مازال غنتحويس نتدوير نقرا نتبروفيتي les vacances قبل نوغال ياخ هاكي قال الحال. ايه يلا جمهور نشدها تمورت تمورت كينا خير كنت مور هاكو mais شو الحكومة كينا غير سقو قرنا برا هاي الله ركا هكا كلشي لا دقس كلشي لا دقس هاد في طيج كل saison هاكو mais شو هاد les Pokémon كينا غير سقو قرنا كاين البحر نفانا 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 وما قوليش يف نتا موسى كينا نغال. Bien sûr اوا يقال في وين يقال في ولينا خير وكذا غير حكمان نغال. بقات nettoyer bien sûr. وثاني نشوف لا كذا يرسى دوسي direct وثاني ندير سفر voilà شنو قال يخدم السكيدي هنا كاين تحنو الشوطان اثنين او شنو كا malheureusement كذا portable نزميرات نزومية. dommage. dommage. في قرع ما حد خلاص يا la batterie au caméscope اخرى نتفيلمي sur portable. سلامة تيقر في وين. إيه. الله تمرتنا الشباح شبحت لها نار. إيه. ساعة كانت والله غير سا mais les Pokémon كاع حكمنا كيقولش خدينا القيمة. راه خمناش ما خمناش القيمة. يوش la nature متاكي يو ال paysage ماكي ها واش خدم les complexes واش خدم les moyens واش خدمنا ها. والله لو كان قيمنا الغراس خمنت بيا خمناش les complexes بردان العالي والميد نصوب شي كاين فيلا مثل قلعه كويس ها هو ما كزرير البترول سنسر اسر انت ديمت نحوج راك البترول سناو لا ايه مقل مقل شي بحاجة مقل مقل هذا فل يطيش كلشي ها ثاني يطيش هذا هذا وزفل هذا سل اللاعب هذاك الزهان الموسيقى الغنى والله ما صنيتي داك l'Algérie اللي ضاك لا صح ماشي l'Algérie قال la Kabylie يعني كده. والله راه نسعد انت في l'Algérie ساكن والله سيدي ما زعما كيتكفى.